كۆپچىلىك ياخشىمۇسىلەر؟ بۈگۈنكى يېڭى تەھلىلىمىزدە خۇش كېلىپسىلەر. بۈگۈن بىز ناھايىتى قالتىس، شۇنداقلا ھەممىمىزگە يېقىندىن مۇناسىۋەتلىك بىر تېمىغا چۆكۈپ كىرىمىز. يەنى مۇستافا ئىسلامئوغلۇنىڭ ئىلاھىيەت قاراشلىرى ئاساسىدا ئاللاھنىڭ ئەر-راھىم دېگەن گۈزەل ئىسمىنىڭ قەلبىمىزنى لەرزىگە سالىدىغان چوڭقۇر مەنىلەرنى قېزىپ چىقىمىز. قېنى ئەمىسە، كېچىكتۈرمەي سۆزىمىزنى باشلايلى. ئەڭ ئاۋۋال ئويلاپ بېقىڭلارچە. بىزدىن مۇشۇ كىچىككىنە، چەكلىك ئەقلىمىز بىلەن ھېچقانداق ماكان ۋە زامانغا سىغمايدىغان چەكسىز بىر ياراتقۇچىنى تولۇق چۈشىنىپ يېتىش مۇمكىنمۇ؟ ئەلۋەتتە. بىزنىڭ زېھنىمىز ۋە تەپەككۇرىمىز بەكلا چەكلىك-دە، شۇنداققۇ؟ چەكلىك بىر نەرسە چەكسىز بىر زاتنى قانداق بولۇپ ئۆزلۈكىدىن پەھىملەپ يېتەلسۇن؟ بۇ خۇددى يېشىلمەس بىر سىردەكلا تۇيۇلىدۇ. ئۇنداقتا بىزدە قانداق ئۈمىد بار؟ مانا، بۇ يەردە بەك قالتىس بىر ئۇقۇم ئورتايا چىقىيور. ياراتىجىمىز بىزە ئۆزۈنۈ تانىتىش ئىچىن ئەسمائۇل ھۇسنانى، يەنى ئۆزۈنۈڭ گۈزەل ئىسىملىرى ۋە سىپاتلىرىنى ئاسماندىن چۈشۈرگەن. بۇنى خۇددى بىز چىڭ تۇتۇۋېلىشىمىز ئۈچۈن تاشلانغان بىر مەنىۋى ئارغامچا دەپ ئويلىساق بولىدۇ. تەسەۋۋۇر قىلىپ باقىڭ. قاراڭغۇ بىر قۇدۇقتا قالدىڭىزدا يۇقىرىدىن بىر ئارغامچا سۇنۇلسا قانداق قىلىرسىڭىز؟ دەل شۇنداقتا، بىز مۇشۇ گۈزەل ئىسىملەرگە ئېسىلىش ئارقىلىقلا چەكسىز زات بىلەن بولغان رىشتىمىزنى باغلىيالايمىز. بىرىنچى بۆلۈم، رەھمان ۋە رەھىم. كېلىڭلار، ئەمدى ئىلاھىي مەرھەمەتنىڭ بۇ ئىككى خىل قوش خاراكتېرىنى تەھلىل قىلىپ باقايلى. قۇرئاندا ئەڭ كۆپ تەكرارلانغان بۇ ئىككى ئىسىمنىڭ ماھىيىتىدە ئىنتايىن مۇھىم بىر پەرق بار. رەھمان، ئاللاھنىڭ پۈتۈن مەھلۇقاتلارغا ياخشى، يامان دەپ ئايرىماستىن بېرىدىگەن شەرتسىز ئومۇمىي رەھمىتىدۇر. يەنى ھەممە ئادەم كۈن نۇرىدىن، ھاۋادىن تەڭ بەھرىمەن بولۇردۇ، شۇنداقمۇ؟ ئەمما رەھىم پۈتۈنلىگە باشقىچە. ئۇ بىزنىڭ ئاڭلىق ھەرىكىتىمىزگە، يەنى ئىمان، دۇئا ۋە ياخشى ئەمەللىرىمىزگە جاۋابەن قوزغىتىلغان مەخسۇس ۋە ئاكتىپ مەرھەمەتتۇر. بۇ خاسلاشتۇرۇلغان مەرھەمەتنىڭ كۆلىمىنى تەسەۋۋۇر قىلىش ئۈچۈن مۇنۇ سانغا قارايىن. رەھىم سۆزى قۇرئاندا مۇستەقىل ھالدا 95 قېتىم كەلگەن. ئەگەر سۈرە بېشىندىكى بىسمىللاھلارنى قوشساقچۇ؟ بۇ سان ئادەمنى ھەيران قالدۇراجاق دەرىجىدە 208 قېتىمغا يېتىدۇ. بۇ سانلار بىزگە بىر نەرسىنى بەك ئېنىق دەپ بېرىۋاتىدۇ. نېمىنى دەيدۇ؟ رەھىم سۆزىنىڭ ئەرەب تىلىدىكى يىلتىزى ئاكتىپ ۋە پاسسىپ مەنالىرى تەڭ ئۆز ئىچىنە ئالغاچقا، ئۇ بىزگە گۈزەل بىر ھالقىنى كۆرسىتىيور. بىز خالىس دۇئا ۋە ياخشى ئەمەل قىلىش بىلەن بىرىنچى قەدىمى باسىيورۇز. بۇ ھەرىكىتىمىز دەرھال ئاللاھنىڭ خاس رەھمىتىنى قوزغىتىدۇ ۋە بىزگە جاۋاب قايتۇرۇيور. ئاخىرىدا بولسا بۇ ئىلاھىي مەرھەمەت بىزنىڭ مەنىۋى دەرىجىمىزنى يۇقىرى كۆتۈرۈيور. قىساجاسى، سىز بىر قەدەم ئالدىغا ماڭسىڭىزلا، ئاللاھنىڭ رەھمىتى سىزگە قاراپ يۈگۈرۈپ كېلىيور. ئىككىنچى بۆلۈم. رەھمەتنىڭ ھەقىقىي ماھىيىتى ۋە ئۇنىڭ يەر يۈزىندىكى ئىپادىسى. بۇ ئىلاھىي ئۇقۇمنىڭ رېئال تۇرمۇشىمىزدا قانداق ئەكس ئەتتىگەنلىكىنى كۆرۈپ باقاي. ھازىر بەزىدە كىشىلەر شۇنداق بىر قىزىق ۋە خاتا قاراشتا بولىدۇ. بىرەرسىگە ئىچ ئاغرىتىش ياكى مەرھەمەت كۆرسىتىش ئۇ كىشىنى كەمسىتكەنلىك ياكى ئۆزىنى چوڭ تۇتقانلىق ھېسابلىنىپتۇ. بۇ زامانىۋى جەمئىيەتتىكى بىر ئەپسانە، شۇنداققۇ؟ لېكىن راستتىنلا شۇنداقمۇ؟ قەتئىي ئۇنداق ئەمەس. ئويلاپ بېقىڭ، بىر ئانا ئۆز پەرزەنتىگە چەكسىز مېھىر ۋە رەھمەت كۆرسىتىدۇ، كېچىلەرى ئۇخلىمايدۇ. ئانا شۇنداق قىلغاندا ئۆز بالىسىنى كەمسىتكەن بولامدۇ؟ ياق، ئەلۋەتتە. ھەقىقىي مەرھەمەت قارشى تەرەپنى پەسكە ئۇرمايدۇ، بەلكى ئۇ كىشىنى يۈكسەلدۈرىدۇ، تەربىيەلەيدۇ. ئۇ بارلىق ھەقىقىي مائارىپ ۋە مەنىۋى يۈكسىلىشنىڭ ئۇلى ھېسابلىنىدۇ. ئۈچىنچى بۆلۈم. پەيغەمبەرلەر قىسسىسىدىن دەرسلەر. شۇنداقلا مەرتىبە ئۆسۈش ئۈچۈن قىيىنچىلىقنىڭ شەرت ئىكەنلىكى. كېلىڭلار، بۇنى تارىختىكى ئەڭ گۈزەل ئۈلگىلەر ئارقىلىق چۈشىنىپ باقايلى. يۈسۈپ پەيغەمبەرنىڭ ھاياتىنى كۆز ئالدىڭىزغا كەلتۈرۈڭ. قاراڭغۇ قۇدۇققا تاشلاندى. ئاندىن قۇل قىلىنىپ سېتىلدى. كېيىن ئۇزۇن يىللار زىنداندا ياتتى. ئاخىرىندا بولسا مىسىر سارايىنا سۇلتان بولدى. بۇ تارىخ بىزگە شۇنى كۆرسىتىدۇكى، ئۇ قاراڭغۇ قۇدۇققا چۈشۈپ قالغان چاغدا ئاللاھنىڭ رەھمىتى ئۇنىڭدىن كېسىلىپ قالمىمايدۇ. ئەكسىچە، سارايغا يېتىش ئۈچۈن ئالدى بىلەن قۇدۇقنى بېسىپ ئۆتمىسى شەرت ئىدى. قىيىنچىلىق يۈكسىلىشنىڭ بىرىنچى قەدىمىدۇر. شۇلغا ئۆزىمىزدىن مۇشۇ سوئالنى سوراپ باقايلى. تاشقى جەھەتتىن قارىغاندا، زۇلەيھا ھەشمەتلىك سارايدا ياشايدۇ، يۈسۈپ بولسا تار زىنداندا. ئەمما زادى كىم ھەقىقىي ئەركىن ئىدى؟ يۈسۈپنىڭ جىسمى زىنداندا بولسىمۇ، قەلبى ئازاد ئىدى. ئەمما زۇلەيھانىڭ جىسمى سارايدا بولسىمۇ، ئۇ پۈتۈنلەي ئۆز نەپسىنىڭ قۇلىنا ئايلانغان ئىدى. ھەقىقىي ئەركىنلىك سىزنىڭ قەيەردە تۇرۇۋاتقانلىقىڭىز بىلەن ئەمەس، قەلبىڭىزنىڭ نېمىگە باغلانغانلىقى بىلەن ئۆلچىنىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش، ئەييۇب پەيغەمبەرنىڭ ھاياتىمۇ بىزگە بەك قالتىس بىر رېئاللىقنى ئۆگىتىدۇ. سىناققا ۋە قىيىنچىلىققا ئۇچرىغاندا سۈكۈت قىلىپ ئولتۇرۇۋالماڭ. ئاللاھ ئۇنىڭغا «پۇتۇڭنى يەرگە ئۇر، ھەرىكەتكە كەل» دېگەن. دېمەكچىمەنكى، قىيىنچىلىق قاينامىدا قالغاندا پاسسىپ كۈتۈپ تۇرماي، ھەرىكەت قىلىپ، ئىلاھىي رەھىمنى، يەنى ئاللاھنىڭ ئاشۇ خاس مەرھەمىتىنى ئاكتىپ قوزغىتىشىمىز كېرەك. تۆتىنچى بۆلۈم، كەچۈرۈم ۋە ھەقىقىي توۋا ھەمدە ئىستىغپار بىلەن توۋا ئوتتۇرىسىدىكى پەرق. بۇ بىزنىڭ ئەڭ ئاخىرقى ھەمدە ھاياتىمىزدىكى ئەڭ مۇھىم نۇقتىلاردىن بىرى. كۆپىنچە كىشىلەر ئىستىغپار بىلەن توۋىنى ئوخشاش نەرسە دەپ قارايدۇ، ئەمما ئارىسىدا ئاسمان-زېمىن پەرق بار. ئىستىغپار، پەقەت تىلىڭىز بىلەن كەچۈرگىن دەپ قويۇش، خاتالىقنى تونۇش، خالاس. بۇ پەقەتلا باشلىنىش. توۋا بولسا، قەدەمنى توغرا يولغا بۇرۇپ، ئەھۋالنى تۈزىتىش ئۈچۈن ئەمەلىي ھەرىكەت قىلىش دېگەنلىك. يەنى خاتا قىلدىڭىزمۇ، ئۇنى ياخشىلىق بىلەن يۇيۇڭ. بۇ بەكلا ئەمەلىي بىر ھەرىكەت. پۇل بىلەن بىر خاتالىق ئۆتكۈزدىڭىزمۇ؟ ئۇنداقتا دەل شۇ پۇلنى ياخشىلىققا ئىشلىتىش ئارقىلىق توۋا قىلىڭ. قولىڭىز بىلەن گۇناھ قىلدىڭىزمۇ؟ مۇشۇ قولىڭىز بىلەن ياخشى ئىش قىلىڭ. خاتا يولغا مەبلەغ سالدىڭىزمۇ؟ ئەمدى توغرا يولنى قوللاپ توۋا قىلىڭ. قىسقىچىسى، تارازىنى قايسى قورال بىلەن بۇزغان بولسىڭىز، شۇ قورال بىلەن قايتا تەڭپۇڭلاشتۇرۇشىڭىز شەرت. بۇ بەك ئادىل بىر تەلەپ، شۇنداق ئەمەسمۇ؟ ئەگەر سىز مۇشۇ دەرىجىدىكى ھەقىقىي، ئەمەلىي توۋىنى قىلالىسىڭىز، ئاللاھنىڭ مەرھەمىتى سىزگە غەفۇر سۈرىسىدە يۈزلىنىر. غەفۇر دېگەن نە دېمەك بىلەمسىنىز؟ سىزنىڭ ھاياتىڭىزنى بىر كىنو لېنتىسى دەپ تەسەۋۋۇر قىلىڭ. ئاللاھ شۇ گۇناھ يېزىلغان قىسمىنى لېنتىدىن پۈتۈنلەي كېسىپ ئېلىپ تاشلاردۇر. ئۇ گۇناھ سىزنىڭ ھاياتىڭىزدا گويا ھېچقاچان يۈز بەرمىگەندەك بولۇپ كېتىر. بۇ ئەقىلگە سىغمايدىغان دەرىجىدىكى بىر بۈيۈك مەرھەمەتتۇر. بىز مەرھەمەتنىڭ نېمىلىكىنى چۈشەندۇق. ئەرەب تىلىندە جازا، يەنى ئازاب دېگەن سۆزنىڭ يىلتىزى ئەسلىدە مەھرۇم قېلىش دېگەن مەنانى بىلدۈرىدۇ. شۇڭا بۈگۈنكى سۆزىمىزنىڭ ئاخىرىدا سىلەرنى مۇنۇ چوڭقۇر ئويلىنىش بىلەن قالدۇرماقچىمەن. ھاياتتىكى بارلىق سىناقلار ۋە قىيىنچىلىقلارنى بىر چەتكە قايرىپ قويايلى. زادى ئاللاھنىڭ شۇ چەكسىز مەرھەمىتىدىن، ئۇنىڭ ھۇزۇرىدىن يىراق ۋە مەھرۇم قېلىشتىنمۇ ئايرىراق، شۇنىڭدىنمۇ دەھشەتلىكرەك بىرەر ئازاب بولۇشى مۇمكىنمۇ؟ ئويلىنىپ بېقىڭلار. بۈگۈن بىز بىلەن بىللە بولغانلار ئۈچۈن كۆپ رەھمەت. كېيىنكى تەھلىلىمىزدە يەنە كۆرۈشەيلى.